السلام علیکم، کیا حال ہن بھائی جان؟ ٹھیک ہو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی؟ میں تہاݙا اپݨا محمد جلیل ولاگر۔ ماشاءاللہ، ایں ٹائم میں کھڑے نہر والی پل تے، مارکا سارے چھوٹے وݙے چھوہر سارے سئیں کٹھے تھئے کھڑن، ݙیہدے پئے وے۔ کوئی ملیر ہن، کوئی سوتر ہن، کوئی بھڑینج ہن، تہاکوں انٹرویو کرویندے ہیں انہاں دا۔ او ساول جی، کیا حال ہن؟ ٹھیک ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں، ٹھیک۔ کماندا پئیں؟ اے سئیں شہباز ٹھیک ہیں؟ جی ہاں، تساں ٹھیک؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں، ٹھیک۔ کماندا پئیں؟ جی ہاں۔ ٻیا نما؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کماندا پئیں؟ جی ہاں۔ ایݙے، شہری ایݙے۔ ہیں؟ ٹھیک ہیں؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کوئی شعر و شاعری آکھیں ہا۔ میں شعر سݨاواں؟ ہاں۔ ہک ݙو پھڑ میری موت کجل، چا پسٹل، چا پسٹل فائرنگ دا بھر، میرا یار میرے سینے ٹھپا لا ݙے، جا کفن پوا جا بھا لا ݙے۔ کوک دی بوتل پیتی وینا، ہاں دے ولے سیتی وینا۔ ہاں۔ کوک دی بوتل پیتی وینا۔ اچھا۔ ہاں دے ولے سیتی وینا۔ ٹھیک ہے۔ ہٹ منافق میرے رستے توں ہٹ ونڄ۔ اچھا۔ جدا توں 200 قتل کیتی وینا۔ ٹھیک ہے، توں؟ پاݨی پیتا کر، غربت رب ݙیندی ہے، کݙاں ساکوں یاد تاں کیتا کر۔ توں سݨا۔ تیکوں کیوں نہیں آندا ہونڈے؟ ماشاءاللہ، چھوہریں زبردست شعر سݨائے نے۔ تے ایݙو سئیں، ایݙے کو نعیم صاحب ہونی، مطلب اپݨا ایہو کریندے پئے ٹک ٹاک تے۔ اے سئیں شہباز بھڑینجا ہے، ایݙو اے بھڑینجا ہے، ایݙو اے سوترے، اوݙو او ملیر وے، اے سوترے سئیں نعیم صاحب ہونی۔ جی ہاں۔ تے انہیں کول ہݨ شعر بار اے مطلب بحث و بحث کرویندے۔ پسٹل گولیں دا بھر، میرے یار میرے سینے تے ٹھپا لا ݙے، جا کفن پوا نہ تاں بھا لا ݙے۔ اچھا بھیا۔ سݨاؤ، سݨاؤ۔ ساوی بتی ٻلدی رہسی، غنڈہ گردی چلدی رہسی میرا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں، اچھا۔ ساوی بتی ٻلدی رہسی، غنڈہ گردی چلدی رہسی، جئیں میرے یار قتل ہے، اوندے گھر فائرنگ چلدی رہسی۔ ہاں۔ توں سݨا، توں سݨا ہݨ۔ توں سݨا۔ اے نہ کھلدا پئیں۔ کھلنا ہے، کھلنا۔ بھلیاں دی ستر سوائیاں نا، ہٹ ونڄ منافق۔ ہاں، اوئے، اصل جوان کوں بھل ڳئے، بھل ڳئے۔ بھلیاں دی تلوائی ہم مرادو۔ اچھا، ہݨ میرے اچھا، ہاں، ہاں، تیرے کولوں۔ ہونڈا چلائی وینا، سگریٹ بکھائی وینا، کپڑے ݙیکھݨ دے کائنی، چھوہر پھسائی وینا۔ ہائے ہائے، ݙیکھ، نہیں چھوہر سݨائے، نہیں سݨائے۔ سنبھال توں۔ اچھا۔ آسمان پر شیشہ گرا، چیرو چور ہو گیا، لڑکی نے آنکھ ماری، لڑکا مشہور ہو گیا۔ او ݙیکھ، او۔ ای آ گئی۔ اور بھائی، ہݨ سئیں۔ ہک بھائی ٻیا۔ ہاں، ہن۔ ٹھیک ہے، پنجی چلائی وینا۔ پنجی چلائی وینا، ایہو ریس گھمائی وینا۔ ہاں۔ ہٹ منافق کیوں سڑدیں، تیݙی بھیݨ کوں چائی وینا۔ ست۔ جگر دا خون چکی ٻیٹھے، جیب وچ 1 روپیہ کائنی، مونڈھے تے رفل رکھی ٻیٹھے۔ چل، شہباز۔ یار۔ تیری واری ہے۔ ہاں؟ تیری واری ہے، سݨا۔ ݙے مونڈھا لاش کوں چا ویندن، ݙے مونڈھا لاش کوں چا ویندن، پچھے خود ہی دفنا کھلدن، پچھے خود ہی دفنا کھلدن، قبر تے پٹکا لا کھلدن، قبر تے پٹکا لا کھلدن، جتھ ٻلدی ہے بھا ہوں جا توں پُچھ، جیندا نکھڑے لال جوانی دا، کافر پیو ماء کولوں پُچھ۔ پُچھ۔ اچھا۔ ہیلو، نما صاحب، شعر۔ چائنا کے چاہ والی، منہ تے الویندا نہیں، گھڑی ݙے چا ٻانہہ والی۔ واہ بھائی واہ، ہݨ توں سݨا شہباز۔ ݙے مونڈھا لاش کوں چا ویندن، ݙے مونڈھا لاش کوں چا ویندن، پچھے خود ہی دفنا کھلدن، پچھے خود ہی دفنا کھلدن۔ قبر تے پٹکا لا کھلدن، قبر تے پٹکا لا کھڑدن۔ جتھ ٻلدی ہے بھا ہوں جا توں پُچھ، جیندا نکھڑے لال جوانی وچ، ونڄ کافر پیو ماء کولوں پُچھ۔ پُچھ۔ شاعری۔ ہونڈا بھڄی وینا، ولیاں دی ستر پئیاں نا، ہٹ ونڄ منافقا، ایویں تاں ݙیہدا کھڑے، جیویں تیݙی بھیݨ کوں چئیاں نا۔ چل سئیں۔ آسمان پر شیشہ گرا، چیرو چور ہو گیا، لڑکی نے آنکھ ماری، لڑکا مشہور ہو گیا۔ واہ بھائی واہ۔ بڑے شعری آکھی نے۔ اڄ انہاں ٹریننگ کرویندے پئے اڄ۔ مزید ٹریننگ اچ آسن۔ تے کوئی ٻیا کائنی شعر میں؟ ٻیا؟ میرے کول۔ ہاں، ایندے کول ہے، ایندے کول شعر کھڑے۔ جمبو دی بوتل پیتی ہے نا، ہاں دے ولے سیتی ہے نا، ہٹ منافق سو سو قتل کیتی ہے نا۔ پاݨی پیتا کر، غربت رب ݙیندی ہے، کݙاں ساکوں یاد تاں کیتا کر۔ واہ بھائی واہ۔ توں؟ میکوں ٻئے شعر نہیں آندے، ادھے ٻئے شعر یاد کریسوں۔ تیکوں؟ میکوں ہک رشکے والا۔ چلو رشکے والا، مندا نہ ہووے اوندے۔ او اوہے جیویں ہونڈے والا ہے۔ نہ، مندا نہ ہووے، مندا نہ۔ توں، تیکوں ہوئے آسمان والا۔ اے ہکو ہے، ہکو ہک اسیں سݨیندے کھڑے انہاں کوں، آندے ہن کانا حالی۔ چلو اساں اڳے انہاں کول شعر شعر سݨ گھنوں۔ اے تھیندے پئن۔ بھائی انہاں شعر شعر تے میاں اے تھم تے رہی سکے۔ بریک۔ بریک۔ بریک لئی ہے نا۔